السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ جیویں ہر ویڈیو دی طرح تہاݙے واسطے دعا منگدے ہیں، ولا دعا منگدے ہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک اپݨے پیارے سوہݨے نبی دے صدقے تے اللہ پاک انہاں کوں ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ جیڑھے بیمار ہن انہاں کوں شفا عطا فرماوے، آمین ثم آمین۔ کل جیڑھا نا اساں ٻہوں زیادہ ٹریے سے، 2 گھنٹے تقریباً اساں ٹردے رہ ڳئے سے، تے ایندی وجہ کولوں میرے پیریں تے سوجن آ ڳئی ہے، طبیعت تھوڑی خراب تھی ڳئی ہے۔ بس ٻہوں زیادہ طبیعت خراب تھی ڳئی ہے، لیکن دوائی شوائی تاں گھدی کائنی سے، لیکن گولیاں شولیاں گھدے سے، کھا گھدے سے، ہݨ ٹھیک ہے ماشاءاللہ طبیعت۔ تے رات اتنا ہک ہوا چلدی رہ ڳئی ہے، ہک ہوا نہیں، یعنی کہ ٻہوں ساری جیویں اندھاری ہوندی، ایویں اندھاری دی کار ہئی۔ تے سردی کائنی، لیکن اندھاری ٻہوں زیادہ ہئی، اتنا ہئی جو سارے اتوں جیڑھے چیزاں پیاں ہوندیاں، فالتو چیزاں پیاں ہوندیاں، او سارے تلے آن پن سارے۔ میں ساری ہݨے ہݨے صفائی کیتی ہے، ݙیہدے پئے وے تساں، ساری صفائی کیتی میں ہݨے ہݨے۔ ٻال ہی ماشاءاللہ سکول لنگھ ڳئن، اڄ انہیں دی پارٹی ہئی پئی، ٻہوں زبردست اورنج پارٹی ہئی ٻالیں دی۔ تے ٻال لنگھ ڳئن سکول۔ جیڑھے ویلے آسن ولا تہاݙی ملاقات ٻالیں نال ہی کرویسوں کہ ٻالیں کولوں پچھسوں بھئی اڄ کیا انجوائے کیتی انہیں، کیا کھادے نے، کیا پیتے نے سکول دے وچ۔ یعنی کہ ٻالیں دی اڄ ٻہوں زیادہ انجوائے تھیسی۔ ٻال ٻہوں زیادہ خوش ہن۔ سویرے سویرے صبح صبح ایہ گھن ڳئن، کیا سݙیندے، مالٹے جیڑھے ہوندن، اورنج پارٹی دے وچ مالٹے ہر ٻال کوں ٹیچراں آہدن بھئی گھن کے آیا کرو مالٹے۔ تے انہیں کوں میں گھنا ݙتن، 1 کلو گھنا ݙتن مالٹے۔ او چا کے ڳئن، بڑی خوشی نال ڳئن۔ تے اڄ ٻہوں زیادہ انجوائے کریسن۔ ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب تے لائک کر گھنن۔ مہربانی۔ اے ݙکھینی آں تہاکوں ٻاہروں۔ اے ݙیہدے پئے وے، اڄاں تک اے ݙیکھے گند شند پئے۔ ول میں سوچینی کھڑی آں، میرا گھر والا وی کائنی کھڑا، جیڑھا ولا میرے نال مدد کرے۔ میں کافی ساری طبیعت خراب رہ ڳئی ہے میری، تے اڄاں تک کوئی کجھ ٹھیک تھئی ہے تے کجھ خراب ہے۔ ݙیہدے پئے وے سارا گند ہے، اندھاری دا رات اتنا زیادہ اندھاری ہے، اے گند پئے تھیا۔ اڄاں میں ادھا اݙو جیڑھا چا آئی ہاں کمرے دے وچوں۔ اے ݙیہدے پئے ہوسو تساں، اے جیڑھا کوڑا میں کٹھا کیتے، گند کٹھا کیتے می، اے صرف پرلے صحن اچ ہئی، پکے صحن اچ ہئی پیا، تے میں کٹھا کر رکھیے۔ میں کہ ولا ٻڈھڑا آسی، کوئی سلاں وغیرہ وی کھنڈیاں پن، او وی چا کے سدھیاں کریسوں، کیونکہ ٻال اساں کیاری بݨائی ہے چھوٹی جئی، چھوٹی جئی کیاری بݨائی ہاسے، اوندی وجہ کولوں اے ٻالیں ولا بھن سٹین ساریاں کیاریاں۔ ولا میں آہدی سوچینی کھڑی آں، میں کہ ساریاں سلاں کٹھیاں کر کے ایݙے ہک سائیڈ تے سٹ گھتوں، تے اے کوئی ایݙو صفائی صاف ستھرائی کر سکوں، کیونکہ گندگی نہ ہووے تاں چنڳا ہے۔ ٻہوں زیادہ ہی، یعنی کہ ہوا ہئی ٻہوں زیادہ، تے ٻہوں تیز اندھاری ہئی پئی۔ اساں تاں ہک واری، میں تاں ݙر ویندی ہامی، میں آہدی ہامی اڄ شیشے ترٹ ویسن سارے کمرے دے، شیشے ہلدے ہن، اتنا زیادہ تیز اندھاری سارے کولوں چلی ہے رات۔ تے اڄ سارے مہمان وی کوئی آندے پن، میری ہمشیرہ ہے، او وی آندی پئی ہے، بھانجیاں وغیرہ آیاں پن، او وی آئیاں پن میرے گھر۔ اڄ ٻہوں مزیدار ساݙی ویڈیو تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو ضرور شروع کولوں اینڈ تک ضرور ݙٹھی کرو۔ شکریہ۔ سیواں پکئی ٻیٹھیاں، ٻال آئن تے اڄ مہمان آندے پن سارے کولوں، تہاکوں میں پہلے وی ݙسیا ہئی۔ تے مہمان آندے پن تے انہیں واسطے او بریانی پکیساں۔ تے ٻالیں واسطے ہالی فی الحال میں ناشتے واسطے صرف ایہا سیواں پکائمی۔ میں کہ ول شام کوں، ہݨ شام تاں ہوں تھئی کھڑی ہے، 3 the time تھیندا پئے۔ ہالی سیواں کھا گھنو فی الحال۔ پچھے جیڑھا نا اساں چاول پکیسوں، بریانی پکیسوں، مہمان ہی آندے پن۔ اڄ ساݙی ٻہوں مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ ساݙی ویڈیو کوں شروع کولوں اینڈ تک ضرور ݙکھائے۔ ادھے چھوڑ کے نہ ونڄائے۔ تے فیضو دا انتظار کریندی ٻیٹھی آں ہالی۔ فیضو پتہ نہیں کیڑھے ویلے آندے، سیواں پکئی ٻیٹھی آں۔ وعلیکم السلام۔ آ ڳئے ہاں، ان ترٹے۔ ہاں، بھلا ٹھیک ہے۔ اے کیا کیتی پئی؟ سیواں پکئی ٻیٹھی۔ سیواں؟ ہاں۔ اے سیواں تاں مزیدار ہن، کھاوݨ تے لوک ایویں آہدے۔ گھیو جیڑھا گھتی ٻیٹھی ہو تاں حساب نہیں بھاندی، بس بھلا گھیو برباد کیتی ٻیٹھی ہو۔ او مرے، گھیو ݙیکھاں تیکوں نظردا کیݙا ہوئے، ݙیکھاں ہے، ٻالیں کوں ݙتے می سیواں، ٻال کھادی ٻیٹھن۔ تیݙے واسطے حصہ بچائی ٻیٹھی ہامی۔ تے میں اڄ مونجھی ݙاڈھی ودی ہامی۔ میں صدقے تھیواں، میں اڄ نہیں ہاں۔ ہتھ کیوں چھوڑ؟ تمیز کیتی کر، عقل کیتا کر۔ اللہ، میں ہتھ تے درد میرا۔ ابو ہے۔ مرے کیا آکھسن، آکھسن ٻڈھا مست ہے۔ ٻڈھا مست ہے۔ ٻڈھا دا روح نہیں آندا۔ جی ہا آکھیندے امی۔ ہݨ ݙیواں تیکوں سیما؟ ہاں، سیما ݙیو کر۔ یہ کھانے ہیں۔ چل سیما تاں کھا کے ݙینی ہاں۔ رڄے؟ ہاں، پیٹ فل ہے؟ اچھا چل، ہݨ میں نال کم کراں۔ ہاں۔ میں صدقہ تھیواں۔ جی، کیا سا؟ کتنا کم کراواں؟ اے ݙیہدا پئیں، اے سارا، اے گند شند پئے، اے ݙیکھ سارا۔ ایکوں میلوں چا، گندا لڳدا پئے، مہمان آوݨن۔ اے سلاں ٻالیں کولوں توں نال تھی پو، اے سلاں شلاں چا کے سٹ گھتوں ݙے۔ اچھا۔ ہاں۔ جی، آؤ ابو، آ جاؤ۔ او سلاں اتھاں کٹھیاں کر کے سٹو۔ میں وی سٹوینی آں تہاݙے نال۔ آ ابو، آؤ، آ جاؤ۔ رمان، رمان۔ سٹوا گھنو، سٹوا گھنو۔ کیڑھے کھاتے دے پئے ہوں ساݙے۔ اللہ تیری۔ او سیما کھاوے نہیں، او آسا کر دی۔ ہاں تے گھر دا کم کیا تھیندے، گھر دا کم کریسو نا، کون کریسی؟ ٻیا کوئی کر کے آن ݙیسی تاں۔ آڑی آ نور، چوا گھن توں وی۔ میں کرواواں۔ جلدی جلدی کرو تاں۔ لائٹر میکوں ݙے، میں ایندے بھا لینی ہاں۔ اے ݙٹھے وے، کافی سارا کوڑا، سویرے تہاکوں ݙکھایا ہم، کوڑا پایا تھی آئی تاں۔ تے صفائی کریندے ودے سے، مہمان آندے پن۔ گلا نہ تھی پووے، لائٹر وی چاہیے ودے نال۔ گند، گند چاوو، سارا گند سٹو ایندا تے۔ اینکوں بھا لا چھوڑو۔ اے کوڑا نہ پیا رہے۔ رات اتنا تیز اندھاری آئی ہے، ٻہوں زیادہ۔ اے اتے سامان پیا ہے، اساں رکھیا ہئی۔ او کچرا وغیرہ جیویں ہوندے، ضرورت کول علاوہ سامان جیڑھا ہوندے، او اتے رکھیا سے تے اندھاری نال او تلے آن پن، میں ولا چا کے ہک پاسے کٹھے کر رکھین۔ اے کوڑا شوڑا ݙٹھے وے سارا کھنڈیا پئے۔ میں کہ صفائی کر سٹوں، چنڳا نہیں لڳدا، کوئی آ ونڄے، آکھسن کجڑے ہن، پتہ نہیں کیا ہی نے۔ امی او گند چاؤ سارا۔ اے شاپر شاپر سارا مل کے سٹو۔ میلا، میلا، میلا۔ او پہن، او۔ میلو، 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 میں میل، میل، میل۔ اے، او نہ، او نہ۔ او وݙے نہ یار، وݙے نہ۔ نور، او نہ۔ او پیراں ون کم آوے سن گئی۔ دھواں ہے بہت سارا۔ گھر اچ کوڑا پیا ہووے تاں مزہ نہیں آندا۔ صفائی اچھی شے ہے، ساݙے اللہ پاک کوں پسند ہے صفائی۔ جلدی کر فیضو، جلدی کر۔ چیل در در لے، چیل در دنیا میں۔ اوں آکھو جو نا، رنے دا ڳالھ کرو چا تاں آکھسی، ہاں، میں کہو بھائی پرناؤ چا۔ جہاز ویندا پئے اتے، آواز شور مچائی ویندے۔ اے ݙیکھ، اے سارا ݙیکھ، اے گند کوں بھا لائے سے، کتنا دھواں آندا پئے سارا، ہݨ میرے منہ تے سارا دھواں آندا پئے۔ ایݙے تھی کھڑا میں۔ خیال کر، متاں پیر سڑیا ونڄی۔ چنڳا ہے میرا پایا، ہر ڳالھ اچ میرا ساتھ ݙیندے۔ ات ڳالھ تاں بھاندا ہے میکوں اے۔ فائدہ تاں کائنی سارے گیس لواوݨ دا۔ بل جو اتنا پوندے، گیس دا بل آیا پیا ساݙا 2900 روپیہ۔ اللہ سئیں، ہݨ چپ۔ او بنی سئیں۔ نکے نکے اتنا استعمال ہی کائنی تھیا، اتنا بل آ پئے۔ سردی ہے، ٻچے ٻیٹھے رہندن، چلو گرما آ ویندے۔ گرما تاں جیڑھا گھدوسے، بٹے تاں پئے ڳئے۔ اچھا تاں بھرݨے، میں تاں کائنی بھرݨے۔ مکان بدلی کرو۔ مکان چینج کروں؟ ہاں۔ چیک کرݨے۔ مکان کوں ݙیکھو، کسے کم دا ہووے تاں صحیح والا۔ ساݙی ویڈیو دے نال رہوائے، چھوڑ کے نہ ونڄائے میاں۔ ٹھیک، اللہ تعالیٰ شکر ہے۔ سرخی گھٹ لائی ٻیٹھے ہیں۔ سرخی؟ ہاں، سرخی کیا کرݨی ہے لا کے، ضروری تاں کائنی سرخی ہو۔ نہیں تاں ݙیکھی ڳالھا تھیا ٻیٹھے۔ میرے پاڳل ہی نہیں، کیا ہی آہدے ہوسن، میرے ویورز آہدے ہوسن، پاڳل ہے، کیا ہی۔ پاڳل ہاں، میں پاڳل ہاں، میں تیݙے پچھے دیوانہ تھیا وینداں۔ تیݙے پچھے دیوانہ۔ دنیا کیتے پاڳل ہی ہاں میں۔ تیݙے کیتے تاں کائنی پاڳل۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک تے سبسکرائب ضرور کرائے۔ ساݙی ویڈیو شروع کوں لا اینڈ تک ضرور ݙٹھی کرو۔ اتنا تاں کر سڳدے وے میرے ویورز۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے ٻیٹھے میرے آئے ٻیٹھے ہن رحمان امان۔ تے انہاں کولوں پچھدے ہیں، اڄ پارٹی ہے انہاں دی، سکول وچ اورنج پارٹی ہے۔ حال بیٹا، مزہ آیا ہے؟ یس، یس۔ کیا کھایا تھا سکول میں؟ اورنج۔ اورنج کھایا تھا؟ مالٹے کھادے وے؟ کتنے کتنے کھادے وے مالٹے؟ پانچ، چار تو۔ چار، آپ کو چار ملے ہیں۔ اے امان علی کوں چار مالٹے ملن، اینکوں پنج ملن۔ ماہ نور فاطمہ آندی پئی ہے، اوندے کولوں پچھوں۔ تیکوں کیا ݙتے نے؟ اڄاں تک ایݙے مالٹے گھدی ودی ہے ایݙے۔ اڄ ماشاءاللہ انہیں بڑی انجوائے کیتی ہے ٻالیں میݙے۔ ٹوپی تروڑ آئی ہے اورنج آلی۔ او پاتی ٻیٹھن انہیں رحمان تے امان دی۔ امان رحمان دی وی ترٹی ودی ہے ٹوپی۔ رحمان تیݙی وی ترٹ ڳئی ہے ٹوپی۔ حال نور فاطمہ۔ ماہ نور مزہ آئے پارٹی اچ؟ ٻہوں مزہ آئے۔ انجوائے کیتے وے؟ نہیں ٹوٹی۔ نہیں ٹوٹی ہے؟ اچھا۔ ٹوٹ گئی ہے تو جوڑ دوں گی میں۔ نہیں۔